السلام عليكم ورحمة الله وبركاته. With you Mr. Osama Al-Asawi in the first lesson in the phonics letter with the sound of letter A. معكم مستر أسامة العيسوي في تدريس أولى دروس الصوتيات مع صوتيات الحرف A. The letter A has three sounds. له ثلاث أصوات. الصوت الأول the first sound the short A sound. Short A sound بينطق A. The broad A sound اللي هو الصوت المضخم بينطق A. The long A sound اللي هو الصوت الطويل بينطق A. For example A like cat, pat, rat, fat, man, van, dad. Okay. The broad A sound اللي هو الحرف المضخم دايما الحرف المضخم بيجي وراه L أو R. L أو R like Paul, tall, fall, call مع الار زي park, dark, part, car. Okay. أما long A sound الحرف الطويل دايما يجي معاه حرف الواي الاي لما يجي معاه حرف الواي الاي او لما consonant وبعدين حرف الاي like this. مع حرف الواي زي كلمة hey, say, play مديت في الحرف خليته صوت طويل. مع الاي زي rain, train, drain, brain. مع حرف الاي زي cane, plane, game, name, frame, cane. This is the three sound of A. For example تعال بقى ناخد أمثلة كتيرة جدا على كل حرف على كل صوت أكتر من 20 أو 30 كلمة هتساعدك على إنك تقرأ في أسرع وقت إن شاء الله. The short A for example ال A لما يجي بعدها باء تبقى ab. اقرأ معي cab, dab, gab, jab, lab, nab, tab, slab. Stop the video and try to read more and more. وقف الفيديو واقرأ كتير عشان لسانك يتعود على قراءة المقطع. طبعا عندنا مقطع تاني لو جه وراه دي تبقى add, bad, cad, dad, fad, lad, mad, bad, sad. Okay, let's move to another examples. bag مع الاي جي تنطق اج الجي تنطق ج bag, gag, hag, rag, sag, tag, wag. مع الاي ام تنطق ام زي cam, dam, ham, jam, bam, ram, sam, yam. try to stop the video. ما تنساش توقف الفيديو وتحاول تقرأ كتير على another example. an زي كلمة بان كمل كان فان مان بان تان ران and van. More example ab cab nab gab rab lab sab mab tab. مع الاس اتش تنطق اش باش كاش داش جاش هاش لاش mash and rash. اوكي مع الاي تي تنطق ات زي pat mat cat bat fat rat hat sat. اي ان جي تنطق ang زي bang rang fang sang gang slang hang sprang. More example ant pant, rant, chant, grant, plant, scant, slant. حاول تقرأ كثير. Let's move to the broad A اللي هو حرف ال A المضخم. المضخم زي مع ال L تنطق زي Paul, all, Paul, call, fall, goal, hall, mall, tall, wall. حرف الار برضو بيخلي حرف الايه مضخم زي park, bark, dark, lark, park, mark, shark, spark, start, cart, dart, heart, mart, part, tart, wart, start. par, car, far, jar, mar, par, tar, star.
طب اذا جه بعد منه دبليو برضو نفس الكلام، يبقى خدنا ال والار والدبليو، ثلاث حروف بيخلوا لي حرف الايه مضخم. ها. كو، جو، لو، بو، رو، سو، كلو، درو. Now we are going to move the long A sound. ننتقل إلى مقطع الصوتي الطويل لحرف ال A. لو جه بعد منه E في الآخر يفصل بين ال A وال E consonant، حرف ساكن، زي came not can، came، dame، game، lame، name، same، tame. كلمة كيم لو شلنا حرف الاي يتحول الى شورت ساوند، تبقى كان، كان. كلمة ديم، كلمة ديم اذا حذفنا حرف الاي تتحول الى كلمة دام، يبقى حرف المقطع الثاني A D E. فيد، بليد، جيد، جريد، ميد، شيد، ويد، تريد، ديت، ليت، فيت، ميت، جيت، ريت، هيت، سكيت. كيف، جيف، بيف، ريف، سيف، ويف، بريف، جريف. اوكي. الايه لما يجي بعدها اي برضو بتبقى لونج، زي اير، fair، hair، lair، pair، chair، flare، stare. main، rain، brain، chain، drain، grain، train. كلمة main إذا حذفنا حرف الآي تبقى man، man. كلمة rain إذا حذفنا حرف الآي تبقى ran، ran. حرف الواي برضو بيخلي الايه الساوند ايه لونج، حرف الواي، زي pay، day، hay، lay، may، nay، pay and say. Now we have the short A and the long A. عندنا دلوقتي كلمات متشابهة نقدر نحدد بيها الاختلاف الواضح جدا ما بين الشورت واللونج. الشورت A نطقه fat. اللونج A fate. الشورت A can، came، dam، dame، mad، made، man، مين لان ضفنا حرف الاي تبقى مين، ران نضيف الاي تبقى رين، دان تبقى داي، لو ضفنا الواي تبقى داي. يبقى اللونج باضافه الاي باضافه الاي او الواي يتحول الشورت الى لونج. Now who can read this word? Good. share، share يعني شارك الفيديو لاصدقائك حتى تعم الفائده. Thank you very much.